عبد الله بن جحش رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم قاعدا حيث توضع الجنائز، فرفع رأسه قبل السماء، ثم خفض بصره فوضع يده على جبهته فقال: سبحان الله، سبحان الله، ما أنزل من التشديد. قال: فعرفنا وسكتنا حتى إذا كان الغد سألت رسول الله صلى الله عليه وسلم فقلنا: ما التشديد الذي نزل؟ قال: في الدين، والذي نفسي بيده لو قتل رجل في سبيل الله ثم عاش ثم قتل ثم عاش ثم قتل وعليه دين ما دخل الجنة حتى يقضى دينه. حضرت محمد بن عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہ فرمائی کہ یک روچے گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما نندوک اتن، ہما دا کہ جنازہ ہاں کارنت، ایر کننت۔ فرفع رأسه قبل السماء، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سرگارا آسمان نیمگا برز کو۔ ثم خفض بصره، اچانک یعنی نظر ءَ وتی آسمان ءِ نیمگا، سرگ ءَ را آسمان ءِ نیمگا برز کو، پدا وتی نظر ءَ جہل کو سرگ ءَ را۔ فوضع يده على جبهته، اور وتی دستارا یعنی انتہائی چو گندے کہ مردم تعجب کنت، ہما حساب ءَ تہ وتی پیشانی ءِ سرا ایر کو۔ فقال: سبحان الله، سبحان الله، ما أنزل من التشديد۔ انتہائی تعجب ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، سبحان اللہ، سبحان اللہ، چینکا سختی نازل بوتیں، چینکا قدر یعنی چینکا اندازہ ہاں سختی نازل بوت۔ روایت کنوک گوشی، اما سمجھتن کہ یک خاصیں گپے پیش آتن۔ گوشی، اما خاموش بوتن۔ حتى إذا كان الغد سألت رسول الله صلى الله عليه وسلم۔ ایدگہ روچا، یک روچے گوست۔ گڑا فرمائی کہ من اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را سوج کرتوں، ما التشديد الذي نزل، آ کجام سختی اتن کہ نازل بوتن؟ چی ءِ بارہ اتن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ زی تو وتی چہرہ مبارک کا، نگاہ مبارک کا آسمان نیمگا برز کرتے، پدا سرگ ءَ تو وتی جہل کرتے۔ اور اے الفاظاں گوشتے، اے سختی چی وین؟ فقال، قال في الدين۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یعنی وامے بارہا آ سختی نازل بوتا، وامے متعلقہ۔ قال، والذي نفسي بيده لو قتل رجل في سبيل الله ثم عاش ثم قتل۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، والذي نفسي بيده، قسم منا ہما ذات کہ منی ساہ آئی دستائیں، لو قتل رجل في سبيل الله، یک مردمے اللہ رہ تہا جنگ ببیتن، شہید کنگ ببیتن، ثم عاش، دوارہ زندہ کنگ بیت، یک وارا شہید کنگ بیت، پدا زندہ کنگ بیت۔ ثم قتل، دوارگ شہید کنگ بیت۔ ثم عاش، پدا دوارگی زندہ کنگ بیتن۔ ثم قتل، شد پد دوارگ شہید کنگ بیتن۔ وعليه دين ما دخل الجنة حتى يقضى دينه۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یعنی یک چکرے شہید بو، پدا زندہ کنگ بو، پدا شہید کنگ بو، پدا زندہ کنگ بو، پدا شہید کنگ بو، یعنی سئے چکر شہید کنگ بو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یعنی ای شہادت نہ، ای شہادت، ای آئرا جنت تا نہ برن کہ آئی سرا اگہ وام است، زانے آ جنت تا داخل نہ۔ وام آئی گردن آئے، حالانکہ شہادت چکسے ٹوئیں درجہ والا موت ہے۔ اے مردم کہ شہید بو، اولی قطرہ ہونے کہ انسان زمین سرا کہ نہ کپیت، اللہ تمام گناہ معاف کن۔ لیکن اے ٹیم ءِ تہا کہ آئی سرا وام است انت، وامداری معاملہ ہے، تو یعنی سئے چکر شہید کنگ بی، شاہی باوجود آ جنت ءَ نہ رو۔ ما دخل الجنة، جنتا نہ روتن، حتى يقضى دينه، تما وقتی آئی وامان ادا نہ کرتا۔ یعنی حقوق العباد باز ٹوئیں اہم پیچیدہ مسئلہ ہے۔ سیکنڈ یک مردمے سئے چکر وتی جان ءَ بدنت، شاہی باوجود جنت ءَ شت نہ کنت، تنکہ ایشی وامان ادا نہ کرتا، ایشی وامان کہ ادا کو، پدا ای جنت ءَ روت۔ نو باز باز سرا وام انت و حق و حقوق استن، مطلب یہ حقوق العباد تا کائن۔ اللہ رب العزت وتی حقا تو معاف کن، بندہ حق معاف کنگ نہ بیتن کہ آ وت معاف مکنت۔ وعن ابي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم ذكر رجلا من بني إسرائيل سأل بعض بني إسرائيل أن يسلفه 1000 دينار۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بنی اسرائیل یک شخصی ذکرار فرمائیں کہ یہ بنی اسرائیل یک شخصی ات، آئی شہ یکیا 1000 دینار وام لوٹت کہ منا 1000 دینار وام بدے۔ گڑا آئی گو کہ من ترا وام تو دی، ائتنی بالشهداء أشهدهم، گواہ بیار، گواہ بیار، آوانی موجودگی ءَ من ترا وام دی۔ قال كفى بالله شهيدا، ایشی گو منی گواہ اللہ ہے، اللہ را من وتی گواہ کنیں۔ دگہ تا گواہ مہ لوٹ، من اللہ را وتی گواہ کنیں۔ تم نبدے، من تی وام واپس کنیں۔ قال فأتني بالكفيل، قال كفى بالله كفيلا، یک کفیل بیار، ذمہ دار بیار، ایشی گو اللہ منی ذمہ داریں۔ قال صدقت، آئی کی الفاظ نہ گو، ایشی گو تا صحیح گوشگا ہے کہ اللہ رب العزت تارا تو وتی گواہ اور ذمہ دار جوڑ کرتگ ہے۔ نوں ترا من دین۔ فدفعها إليه ثم إلى أجل مسمى فخرج في البحر فقضى حاجته۔ ایشی اشرا 1000 دینار وام دات۔ تما یک مقررین وقت یا فلان وقتا من اشان واپس کنی۔ ایشی داتا، فخرج في البحر فقضى حاجته۔ ایشی زو ہمیں پیسہ نا شد۔ علاقہ ایشی آشکا انت، درمیان سمندر انت، سمندر پارکا آشکا روت۔ ثم التمس مركبا يركبه ويقدو عليه للأجل الذي أجله فلم يجد مركبا۔ ایشی شد آشکا وتی ضروریاتانا پورا کو۔ پدا آت ادا۔ ادا آت انت کہ یک سواری پٹی، سواری پٹی تاکہ سمندر عبور کنگی، مردم ادا روگی، یہ پیسہ آئرا ہما مقرر ٹیما دئیگی انت۔ ایشی باز کوشش کو، باز محنت کو، ایشرا سواری چوشی نہ رست۔ ایشی گڑا پدا چون کو؟ فأخذ خشبة فنقرها۔ ایشی یک ٹوئیں بنڈے اتت، ہمے بنڈارا زرتے، ایشرا چو تل دا، بنڈارا تل دا، فأدخل فيها 1000 دينار وصحيفة منه إلى صاحبها۔ ہمے 1000 اشرفی ہمے دینار کہ اتتن، ایشان گپت ہمے بنڈے، ہمے تلے تہا ایشان مان کو۔ اور یک رکے، یک خطے ایشی لکھت پما کہ شاہی قرض زرتت، پما شخصا ایشی رکے لکھت۔ ثم ضجع موضعها ثم أتى بها البحر فقال: اللهم إنك تعلم أني تسلفت فلانا 1000 دينار فسألني كفيلا فقلت كفى بالله كفيلا فرضي بك۔ ایشان زرتی پیسہ آنا اور ہما رکارا گت ہمے بنڈے تہا مانی کرتن، ایش سربرا ایشرا بند کو اور آت نون سمندر کنارا۔ اللهم إنك تعلم أني تسلفت فلانا 1000 دينار۔ الہ العالمین، ترا معلوم انت شہ فلانی من 1000 دینار قرض زرتتم۔ فسألني كفيلا فقلت كفى بالله كفيلا۔ یعنی آئی منا ذمہ دار پیشکش کو کہ ذمہ دار بیار، یا اللہ من ترا ذمہ دار کرتن۔ فرضي بك، شمی گپا آ راضی بوتن کہ من ربا ترا ذمہ دار کو اور ترا گواہ کرتن۔ فقلت كفى بالله شهيدا فرضي بك وإني جهدت أن أجد مركبا أبعث إليه الذي له فلم أقدر۔ الہ العالمین، من باز کوشش کو، باز کوشش کو کہ آئی پیسہ آنا مقرر ٹیما من برین آرا سر کنائینی، لیکن مجبوری ایش ات کہ سواری نہ ات۔ ذریعہ نہ ات کہ اے پیسہ بہ مائی سر بینت۔ وانی استودعکها، الہ العالمین، نوں من اشاں تئی ذمہ داری ءَ دین۔ فرمی بها فی البحر حتی ولجت فیہ۔ ایشی ہمے بنڈار چون کو سمندر ءِ تہا چو چگل دا۔ سمندر ءِ تہا اشرا چگل دا۔ ثم انصرف وهو فی ذلك یلتمس مرکبا یخرج الی بلده۔ ایشی سمندر ءِ تہا اشرا دور دا اور اللہ ءِ حوالہ ءَ کو اور مسلسل پدا سواری ءِ تلاش ءِ تہا ات کہ من ہما دبرین مردم ءِ دست سر ببین کہ آئی پیسان من آئرا بدین۔ فخرج الرجل الذي كان اسلفه ينظر لعل مركبا قد جاء بماله۔ ہمے مردم ءِ مال آیگی اتن شہ یک علاقہ یا، اے آت ہمے سمندر ءِ کنارا کہ ہما کشتی چیزی بلکن بیت منی ہما سامان گمئی گون انت۔ ہمے امید ءَ ادا آت انت۔ فإذا الخشبة التي فيها المال فأخذها لأهله حطبا۔ ایشی دی کہ یک ٹوئین بنڈے آپے سرا آیگا انت۔ گڑا ایشی ہمے بنڈارا زو کہ اودا گسا بری پروشینی اتکی جوڑ کنگا، نانی جوڑ کنگا، سوچگ یا کار دنت انت۔ فلما نشرها وجد المال والصحيفة ثم قدم الذي كان أسلفه وأتى ب1000 دينار۔ ایشی پچ کو ہمیشانا سیل کو 1000 دینار ایشی تہا مان انت اور ہما رکا کہ آ شخصا ایشی ناما لکھتا کہ یہ ہما 1000 دینار کہ من شخص وام زرتگن، یہ ہما تی 1000 دینار انت اور من اینکہ کوشش کرتا کہ منا سواری برسی، یک ذریعہ بی کہ من تی دبیائیں سر بین اور من سربوت نہ کرتا۔ یہ تی ہما چیونت انت، مال انت انت کہ ایشان من ہما ٹیما، مقرریں ٹیما، یعنی وعدہ خلافی نہ کنگا ہوں، مقرریں ٹیما من ایش اللہ حوالہ کرتا، سمندر تہا دور داتگن، ای تی مال انت۔ ثم قدم الذي كان أسلفه وأتى ب1000 دينار۔ پدا چیزے وقتا پد ای مردم آت، مردم آت ہیں، 1000 دینار دگہ گون انت، ادا آت۔ والله ما زلت جاهدا في طلب مركب لآتيك بمالك فما وجدت مركبا۔ گوشتے آت دا، گوشتے سیکن تا یک ٹوئین احسانے کو۔ تمنا وام داتے، اللہ را گواہ کرتن، اللہ را من وتی ذمہ دار کرتن، تا راضی بوتے، تمنا وام داتے۔ من ترا گو فلان ٹیما من اشان کاری سر کنی تی ادا، لیکن شے مجبوری وجہ من تی ادا آت نہ کو، مقرریں ٹیما من سربوت نہ کرتن، یعنی من وعدہ خلافی نہ کرتن، لیکن شے مجبوری وجہ من تی ادا آت نہ کو اور سربوت نہ کرتن۔ تو ای شخص آئرا گو، هل كنت بعثت إلي بشيء؟ قال أخبرك أني لم أجد مركبا قبل الذي جئت فيه۔ گوشی تا یک چیز دیم داتگ منی ادا۔ فإن الله قد أدى عنك الذي بعثته في الخشبة۔ ہما دینارانا کہ تا دارے تہا مان کرتا، ہما بنڈے تہا، آوانا اللہ رب العزت بمنی ادا رسینتا۔ آ بمنی ادا آتا سر بوتگن۔ نون تو تی 1000 دینار کہ پہ من آورتگے، ایشاں زور خوشی خوشی برا، مطلب تو وعدہ خلافی نہ کرتگے۔ تا اللہ را گواہ کو، اللہ منی وتی درمیان شاہد بو، گواہ بو، وعدہ مطابق تئی پیسان سر کنگے تو کوشش کرتے، لیکن آ چون بوتن تا شوتی مجبوری آت نہ کو، لیکن ہماوان کہ تا دیم داتے، اللہ رب العزت آوان بنی ادا سر کنائینتن۔ مطلب یک انسانے کہ یک چیزے تا کوشش کنتن، گڑا اللہ رب العزت پرائی آسانی پیدا کنتن۔ یک مردمے یک چیزے تا کوشش کہ ہچ نہ کنتن، آ تو ہمیں پرائی مشکلات جوڑ بیتن۔ نو یکے کہ وام کنت، وامے دئیگے آئرا ہما کوشش و جد و جہد استن، اللہ رب العزت ذرائعان پرائی جوڑ کنائینیت۔ اور ہما کہ وام کنت و ہچ ارادہ ہی نیستن، اللہ آئرا ہمیں دئیگ توفیق ہم نہ دنت۔ تو ایش حقوق العباد یک باز مزن ٹوئین مسئلہ اور پیچیدہ مسئلہ۔ اللہ رب العزت مارا شمارا ایشی سرا عمل کنگے توفیق عطا۔ الحمد لله رب العالمين.